دوستو جویں اثر رکھیں دی اے پریاں وچ گل رائی کسے بشر دا نا دی جویں اثر رکھیں دی اے پریاں وچ گل رائی کسے بشر دا نا دی جویں ریت دے واسطے لازم ہوندی گل ہر ایک وقت دشا دی تے جویں اثر قبولیت دا رکھ دی اے دعا پترا لئی پیو ما دی انہی وانگ اساتھے کافی اے ساڈے کول اج آمد را دی تہاڈیاں بھرپور تالیاں دے وچ استاد و شعرا بین الاقوامی شخصیت الحاج رائے تصور حسین تصور صاحب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم جتنے شعرا کلام سنایا الحمدللہ ساڈے بھائی محمد یار میزن جتھے بیٹھا میں اس کان دعا منگی آئی کہ یا اللہ اس غریب نو شوق ہے جڑا بدل بنائے یہ ٹال ترے گواہ بیٹھے میرے انہاں آکھا ٹال دلو کوئی دعا ہی منگی ہو قبول ہو ویندی اللہ تعالی نو مخلوق بڑی پیار ہے جتنے صاحبان بیٹھے میرے واسطے سارے معظمن مکرم جو کچھ ہونا تائیں سنے نے تمام آدمی ایک دفعہ مسلمان ہون دے ناطے نا کلمہ شریف پڑھو بسم اللہ الرحمن الرحیم میں جتنے صاحبان بلال بیٹھے ہیں میرے پتر ہیں میرے نال محبت ہے ہر کوئی بجھڑے تو تنگ پاؤدا تو ساڈی اعلی عزت ہی ہے کہ میں بجھڑے کان اجے تائیں بیٹھے ہیں ذہن وچ رکھنا کہ شریف کسے دا ادھار نہیں چھڑے میں اگر تہاڈی اس مان دی محنت دا پھل نہ دیواں میرے ساتھ چلا آداب دی پگ میں تہاڈے قدم چ رکھ شرط اے وے کہ توجہ دین اللہ دا پسندیدہ دین اسلام ہے ان الدین عند اللہ الاسلام میرے پتو دے وقت بڑی قیمتی شے ہوندا اس میں جی نہیں جایا کریں گا واہ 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 سن سن کے کن بوڑے ہو گئے 55 سال سٹیج تے ہو گیا من قسم ذات حسین دی آج تک خوب بنے گی کہ میں انہاں کے سناواں ہاں اپنے وعدے تے پورا جڑی گل کیتی اس تے پہرا دے سا اللہ دے کلام دا نام ہے قرآن مجید پہلی آیت قرآن مجید دی الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الف لام میم مقطعات دا نیکیاں دا الف دیاں دا لام دیاں دا میم تمام علماء اے کوئی لکھا کسے ایک دو تھوڑے جے تشریح کیتی جس مقصد تے میں آونا چاہنا کلام مجید وچ میں جتھے ہی پڑھیا نماز دے متعلق ایک لفظ آندا اقیم الصلاۃ واتو الزکاۃ ورکعوا مع الراکعین قائم کرو نماز کو دو زکات رکوع کرو ساتھ رکوع کرنے والوں کے بجھڑے جوان میرے عزیز میرے بھائی اس گل تے توجہ دیونی کہ میں نہیں قرآن مجید وچ پڑھیا کہ نماز پڑھو جتھے ہی پڑھیا یہ لفظ قائم کرو نماز کو میں جناب کے سامنے قائم کروں گا تا جے تہانوں پتہ لگ بنجے قائم کے ہوتا تے پڑھو کے بلب و خدا اذان ہونے والی میں اس بندے دو ہاتھ نہ سلوٹ بڑے سجڑ اس تخیل تے میرے نال تفر کرے سی 1000 بعد میرے بھرا دے سن یاد ہے 2000 میرے یاد ہے صاحب خان بٹی بٹی صاحب میں دعویٰ پہ کرنا کہ اس موڑ چوں نہ میرے بزرگ گزرے نہ میرے دادا گزرا اقیم الصلاۃ قائم کرو نماز ہن قائم کیویں یہ جڑی اسی پڑھتے ہیں یہ کیویں اسی پڑھتے ہیں پڑھن کے وے تے قائم کرن کے وے جڑا نماز پڑھدا مسجد وچ کے وضو کر کے جس دن نماز پڑھدا اس نو ویکھ رہا ہوندا جاگنا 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 تھوڑا جاگنا
ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਉਹ ਅੱਲਾ ਦੇ ਹਜ਼ੂਰ ਵਿੱਚ ਹਾਜ਼ਰ ਹੁੰਦਾ, ਅੱਲਾ ਉਸ ਨੂੰ ਵੇਖ ਰਿਹਾ ਹੁੰਦਾ। ਜਿਸ ਨਮਾਜ਼ ਕਾਇਮ ਕੀਤੀ ਅੱਲਾ ਉਸ ਨੂੰ ਵੇਖ ਰਿਹਾ ਹੁੰਦਾ, ਉਹ ਅੱਲਾ ਨੂੰ ਵੇਖ ਰਿਹਾ ਹੁੰਦਾ। میں وعدہ کیتا کہ تسا گھر بن کے دعا دیونی وا بڈڑے گل سمجھا کے گیا ایکو ڈوڑا سناونا کہ ربا حیات بچی سوالا حضرات میتم جتھے جتھے پڑھے لکھے بیٹھے ربا الف لام میم دا کنڈا لا کے بندہ اپنی ذات چھپدا کسے نہیں مانا کیتا الف لام میم دا اشرف علی تھانوی کیتا الف سے اللہ میم سے محمد لام سے جبرائیل میں کہا اگر زندہ ہوں دے میں حاضر ہوں کہ اللہ دے پہلا لفظ پاک رسول حضرت محمد مصطفیٰ دے پہلا لفظ جبرائیل دا آخری کیوں ہے یا تو ہوں دا الف جیم میم الف لام میم ہے توجہ سارے علماء تو آدھے جتنے بیٹھے ہیں تمام قرآن مجید حفظ کی تو آیا میرے گال سمجھنی تاند ہو رہی سمجھا سی کہ قائم کہہ رہے ہوئی الف لام میم مقتیات اس دب مانا نہیں آنا سن دادا نیکیا دادے کر کتاب ہو یہ وہ کتاب ہے حیات بچی بیٹھا ہو سی تو میں اکلا یہ وہ بچی ہے جس نے درد کی نظم سنائی ہے رائی بیٹھا ہو سی تو میں اکلا یہ وہ رائی ہے جو کہ اناؤنسنگ کر رہا ہے رائی کے زخمی زخمی صاحب بیٹھے ہو سن تو میں اکلا ہے وہ زخمی ہے جڑے روندے نہیں ہسا دیں دے پتہ نہیں آپ کیوں زخمی سارے بجڑے سوچ کے دسو کتاب حکایت نہ ہے جی سفارے ہو سن تا کتاب بڑھتی میں بابا اپنی سچائی دے مطابق اپنے خاندان دے درد دے مطابق سناونا اے میرے کول نہیں بیٹھا کہ میں ٹوئے بیٹھے لیا تے میں داگا پا لینا نہیں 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 اے میں نہیں ہاں توجہ گل سننی میری اللہ پہ فرمائندا ایک ہوندا اشارہ کرن والا ایک ہوندا جس دے اوتے ہووے جڑا کرن والا او اشتہار ہے جس دے اوتے ہوندا او مستہر ہے اللہ اشارہ کیتا کس تے الف لام میم تے ضمیر دے آواز نو جے وہ کتاب ہے توجہ ہے اگے میں تے پہلا رہے بفی اس میں کوئی شک نہیں ہدل للمتقین اس ہدایت کرنی متقی نو قرآن پہ آدھا میں غلط گل کر سکتا حیات کر سکتا اللہ دا کلام غلط نہیں ہو سکتا جڑا ایسے شک کرے اس نے جمع نہیں شک کے میرا مقصد ہی پورا ہو گیا جڑا تو توجہ دیتی متقی تیروی ڈگری محمد حیات بچی پہلے نیلے رنگ پانی اوزا بد ظلما بد لوتھڑا بد زیرو بد سچا بد بچہ بد آدمی بد انسان بد مسلمان بد مومن بد مجتہد بد متقی ہر غور نہ کرائے اسی اجے تائی متقی تے تیروی اسی مسلمان ہی نہ کیوں پاک رسول فرمایا تم میں سے بہتر انسان بہتر مسلمان وہ ہے جس کی زبان اور ہاتھ سے دوسرا محفوظ رہے سارے سوچ کے دسو جاتی پا کے جی میں پاک رسول فرمایا اسی نہیں ربا توجہ الف لام میم دا کنڈا لا کے بندہ اپنی ذات چھپدا تے ربا خود فرمایا ہی تو ویکھ نہیں سکدا حضرت موسیٰ کلیم اللہ کدے گیا رب رب دیدار دے حالانکہ روز کلام کریں گے اللہ کے نال اگر دیدار ہویا تے خواہش کیوں کی تھی رب ارنی ہے رب دیدار دے اللہ دھو کر جواب دیتا لگ تلانی نہیں پا سکتا
رب الف لام میم دا کنڈا لا کے بڑا اپنی ذات چھپدا تے رب خود فرمایا ہی تو ویکھ نہیں سکدا او بن ڈٹھیاں کوئی نہیں جھکدا ہن تمام اللہ دین کھولنا میں پیٹ کروں قائم تے جنہ ویکھ کے قائم نماز کیتی نہایت نواز رستے میں کون لٹ گیا منزل کو کیا خبر میں میں اپنی بھامے صحت نہیں ہے غریب ہی ہے میں اپنی ڈیوٹی پوری کر رستے میں کون لٹ گیا منزل کو کیا خبر وہ کس کی نیا ہے ڈوبی یہ ساحل کو کیا خبر سمندر کے پتا کہیں کشتی بوٹ گئی وہ تو چڑھتا پہ رستے میں کون لٹ گیا منزل کو کیا خبر کس کی نیا ہے ڈوبی یہ ساحل کو کیا خبر اور کیا عظمت حسین ہے جاہل کو کیا خبر پتا کہ حسین کے حسین دا وہ مقام ہے اللہ تو بعد اگر مقام ہے تو مقام محمد مصطفیٰ ہے سردار دو جہان پہ فرمائیں حسین و منی بانا من الحسین تو میرے تو میں تیرے تو کیا عظمت حسین ہے جاہل کو کیا خبر ہوتا ہے درد تیز کیا قاتل کو کیا خبر زارا سے پوچھئے زارا کے چین کا تپنا زمین کا اور تڑپنا چنگا پیو ہے سوئیے دھاگا پوی کیڑی شہری گل کرو پوری جی یہ کرنی نہیں تو میں ونجوا تم بیٹھے تو میں تین جتیاں پیو پیو لجپال قبر بھی بیٹھے ہو میرا جیندے منہ سنے ہوئی جو کچھ تصا آخ میں سنا سا مگر میں تنگ نہیں کرنا بھائی جانا فرمائش جوڑا میرے دوست فرمائش کی ذہن تو لتا ودا لجپال موئے دی قبر بھی بیٹھے وہ میرا جیندے منہ سنے ہوئی نا کول شریکاں دے اتو تکنے دا چھڑے ہوئے تے بندے لٹھے ہوئے آخر رات بیندے اکا کوئی گنجائش رکھے ہوئی نا وہ تیرے کفن دی شوق تو رات آئیں ہویا بے لجے آتان کجے ہوئے میں نو تیرے کفن دی شوق میں نو حضران دامی کوئی محبت مشکل ہے کہ انسان اس لکھنا انسان تے بھائی جان نے جوڑا لکھا انسان کتاب کائنات دیے نہیں یہ مضمون مکن دا ناول نہیں یہ پڑھ کے رکھ چھوڑنا جہاں جہاں انسانیت نو پڑھتا تا گوت دی انسان کتاب کائنات دیے نہیں یہ مضمون مکن دا ایک منٹ سالے بن میں دا اس منٹ تالے بن دا سالے ہوں دا نیک تالے ہوں دا گناہگار انسان دے انسان بن دے ایک منٹ رکھ دا اور الو دا پچھا بن دے ایک منٹ لگتا سب تو بڑی عبادت ہے قرآن پڑھنا اور پڑھاونا ایک مسجد پڑھائیں دا پہ آواتوں سے لئی بہن دا ہو جوے
انسان کتاب کائنات دیئے نہیں یہ مضمون مکن دا خدا دی قسم ہے انسان قابو رہے اللہ تو وقت مندہ کہیں نہیں سلپ پو ونجے توتے تو پوچھتے پیا میری شادی کتنا ہوں گے میں نو بلہ بخدا میرے مقصد حلو اتنا گیر گیا تو من ملہ پہ سنائیں گے قبر کہاں کولو سکھیا کہیں انسان لانتے تیرے ذہن اتے اللہ اشرف بنایا انسان نو 18,000 عالم 80,000 مخلوق ہے کسے جاتے اللہ نہیں فرمایا کہ میں وہ اللہ جس بیٹا بڑھائی گیا میں وہ اللہ جس مجھے میں نہیں بھائی الرحمن سورت الرحمن الانسان اللہ محول بیان خلق الانسان رحم کرنے والے نے پہلے علم دیا پھر انسان کو چھڑک تخلیق نہیں کیتا اشرف بنایا بات انجا اشرف بنایا جی اپنے حبیب دی امت اس رکھیا نبی کو منگے رہن دعائیں کاش میں امت محمد اس رکھا انسان کتاب کائنات دیئے نہیں یہ مضمون مکردہ ایک منٹے سالے بن میں دا اسے منٹے تالے بن دا راسائیں دے لفظ جدون تلیونی وہ ہر لفظ ہو سی من من دا جدو سے اتمال بنیا ببیے آندہ کچھ کچھ بیچ بسن دا انسان خدا دا نائب ہے جی عقل دا فٹ میزان ہوئے جو کسا ہے دیکھو ایک انہا ناظم ایک نائب ناظم ناظم نہ ہوئے نائب ناظم سین کر سکتا ایک انہا تحصیلدار ایک نائب تحصیلدار ہونا تحصیلدار نہیں وہ استعمال بھکتا سکتا انسان سوچے ہی نہیں کہ میرا مقام کے لئے انسان خدا دا نائب ہے پہلے سے پہلا میں زمین کے اپنا خلیفہ پہ جیندہ پہ حضرت آدم خلیفہ تولان خلیفہ نائب نو آدم انسان خدا دا نائب ہے جے عقل دا فٹ میزان ہوئے جاگنا اس دل کو رب دی عظمت چم دی جائے دل وچ کوئی انسان ہوئے اس دل کو رب دی عظمت چم دی جائے دل وچ کوئی انسان ہوئے انسان خدا دی یاد تو غافل نہ ہک لمحہ ہک آن ہوئے اوکو دل آدن جائے دل دے وچ رحمان قرآن ارمان نمبردار سلسلات ڈوڈی صاحب میرے بانے انہوں میں سے حکم دیتا کہ آج میرے پسند ہے کاپی چی لکھو سے اتھے ہی سنامنے نے تو سا ایک سامن تے لکھا کہ وقت پرت کے آئیا رت سامن دی وہ گھنے بدل تے چھڑی بھائے ہر چیز اچ عجب نکھار دیسیندہ پر لطف تے مست فضائے نمی گل من منت تصور دی خالق اکبر کوئی رنج قانون بنا ہے موئے ہوئے بھی ایک باری سامن بیت بیندے وطن تے پھیرا ہر پھر زمین تبار آبائے ربو یہ فرمیشے ربو یہ تے سامن رل کے آئے نہیں قدو وطن تے آسو بال کے آبائے